سائين جو ان کان بعد ۾ الله هوندي فدائي صاحب جو هڪڙو شعر آهي. فيضان اولياء جاري رهيگا فيضان اولياء جاري رهيگا. حق حڪيمن ڇڏيو ٿيا تن علي طبيب. فدائي صاحب ٿو چئي ته هاڻي جيڪي ڊاڪٽر به ٿين ٿا يا پير به ٿين ٿا اهي انهي لاء ته مال ملي. فرمائي ٿو حق حڪيمن ڇڏيو ٿيا تم علي طبيب ويڄن گهڻا وڃائيا ڦڪيون ڏئي فريب. سائين ڀلا ولي ڪير؟ فرمائي ٿو جي هٿ رکي حبيب ته ريء ٻڪيء ٻاجهه ٿئي. ولي اهي جو نظر ڪن ته اندر ۾ الله جو ذڪر سگهن. حضرت پير سائين روضي وارا رحمت الله سبحان الله. سندن هڪڙو مريد پيو اچي ٿر جي علائقي کان اچي پيو، علائقي کان جو آيو وي اڳتي لنگهيو پويان سڏ ٿيس، فقير فقير جي پوئتي نهاري ته همراهه هڪڙو قبر مان نڪتو بيٺو. السلام عليڪم وعليڪم السلام. ارايو تون پرايو مون واري مرشد جو جيڪو ذڪر آهي تو واري جو حضرت پير سائين روضي واري جو اهو ته مون کي سيکار. سبحان الله. چي ڀاء توکي اسان جي مرشد جي ذڪر جي ڪهڙي ضرورت، ايڏو ته پاور تو ۾ آهي جو تون قبر مان نڪتو بيٺو. توکي ڪهڙي ضرورت آ؟ سيد محمد راشد وارو ذڪر مون کي سيکار. سبحان الله. سائين جو فقير چيو ڀاء مون کي اجازت ڪونهي، مان ڪو خليفو ٻليفو نه آهيان، مون کي اجازت ڪانهي. سائين جي اچان درگاهه شريف مون سکي وڃجان. قبر مان ڪيئن نڪري؟ قبر ۾ هي فقير آيو درگاهه شريف تي آيو، درگاهه شريف تي جو پهتو، سائين کي سلام ڪيائين، السلام عليڪم وعليڪم السلام، ذڪر وٺي موٽيو پئي، سائين فرمايو، فقير اهو قبر واري جو حال احوال ڪونه ٻڌائي. سبحان الله ڀيد پڳارا. اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله، مؤمن جي نظر کان ڊڄجان، انهن جي قلب جي اندر خدا جو نور آ ان سان ڏسندا آهن. حضرت پير سائين فرمايو، فقير تون ذڪر ڪونه ڏئي آيس، پويان مان ان کي وڃي ذڪر ڏئي آيو هان، ڏسي آيو هان. ان کي چئبو آهي ڪرامت. علامه رومي ان کي بيان ڪيو، فرمائي ٿو اولياء را هست قدرت از اله تير جسته باز گردان ند زبان. معونت معنيٰ مستور الحال آهي. ٻيو وري هوندو آهي استدراج، جيئن ڏسو دجال ايندو نه دجال قيامت جي قريب ايندو چوندو بابا مينهن وس مينهن وس. وري جي چوندو جيڪڏهن ماڻهوء کي ماريندو وري جياريندو. پر مؤمن چوندس اسين توکي ڪونه مڃينداسين. اسين مٺي محمد جي دامن ۾ هٿ وجهي ويٺا آهيون. اسان تو تي ايمان نه آڻينداسين. اسان جو خدا هڪ آ. ان کي چئبو استدراج. ۽ ٻي وري هوندي آ اهانت. اهانت معنيٰ ڪافر هجي چوي ته مينهن وسي مينهن نه وسي پٿر وسن. عقل ته ڪونه ٿو مڃي، خلاف عادت مٿان جيڪڏهن پٿر وسي اچن، ڪافر جي چوڻ تي هو چوي ته مينهن وسي پر پٿر وسن، ان کي چئبو آهي اهانت. اي خلاف عادت ڪم مسلمانن وٽ ٽي منظور هن، هڪڙو ڪهڙو؟ معجزو، اعجز يعجز اعجازا فهو معجز، واعجز يعجز اعجازا فذاک معجز، لم يعجز لم يعجز لا يعجز لا يعجز، لن يعجز لن يعجز ليعجزن ليعجزن. ليجزن ليجزن الامر من اعجز لتعجز ليعجز ليوجز والنهي عن لا تعجز لا تعجز لا يوجز لا يوجز الظرف من معجز معجزان معجزات هڪڙو نه معجزة معنيٰ عاجز ڪندڙ شيء جيڪا انسان جي عقل کي عاجز ڪري. سرڪار مدينه ته معجزا ڏيکاريا. علامه بوصيري رحمة الله عليه پيو چوي ته ٻين نبين کي جيڪي معجزا مليا نه اهي به مديني جي مير جو فيض آ، وڪل آين اتر رسل الڪرام بها. سبحان الله. سبحان الله. هاڻي سائين محمد ادريس جو ٻه ٽي ڪلاڪ نه ڇڏين توهان جي مرضي. ٺرا ٿيندو ته پوء هاڻي الله حياتي ڏي. نه انشاء الله مديني جي سائين جا جماعت وارا ٺرا نه ٿيندا. وڪل آيت رسل الڪرام بها فإن ما اتصلت من نوره بهم. مولاي صل وسلم دائما ابدا. توهان به پڙهو. اهو اهو قصيدو آهي جيڪو گنبد خضرا ۾ نبي ڪريم جي قدمن کان ويندي نه اتي به ڄاري پاڪ جي تالي تي لکيل آ هو الحبيب الذي ترجا شفاعته هو الحبيب الذي ترجا شفاعته لڪل هول من الاحوال مقتحم. نبي سائين جو صحابي حضرت زيد بن دثنه. سبحان الله. حضرت ابو سفيان يا ڪلمو ڪون پڙهيو هو. اسان جو عقيدو آهي ته جيڪو ڪلمو پڙهندو نه، ڪلمي پڙهڻ کان بعد ۾ ان جا اڳيان گناهه سڀ ختم. بيشڪ سبحان الله. ماڻهو حضرت ابو سفيان کي گاريون ڏيندا ها. حضرت امير معاويه کي گهٽ وڌ ابا حضور جو صحابي آ. مان توهان کان هڪڙو سوال ٿو ڪيان حيدرآباد وارو مان جلسن ۾ ڪندو هان. اسان کي ماڻهو چوندا آهن بابا نبي سائين جا صحابي ٿي ويا ته ڇا نعوذ بالله. ٽي چار پنج ابوذر عمار ياسر وغيره اهي سٺا ها. مان چوان ٿو توهان مون کي ٻڌائجو سچي سمجهه وارا عقل وارا ويٺا آهو الله جا ولي نظر ڪن ماڻهو سڌرندا ڪونه سڌرندا. اسان جي مرشدن جي مرشد حضرت پير مٺا سائين رحمة الله عليه سڄڻ سائين سهڻا سائين جو مرشد پير مٺا لاڙڪاڻي وارا اهي سنڌ ۾ آيا سهڻا سائين سڄڻ سائين فيض هلايو راڄن کي رنگ لڳا پير سائين روضي وارو آيو راڄن کي رنگ لڳا خواجه معين الدين چشتي اجمير ۾ 90 لک ڪافرن کي ڪلما پڙهايئين حيدرآباد وارو جي ولين کي اها طاقت آ جو اهي لکن کي سڌاري سگهن ٿا ۽ نبي سائين جي نالي چون ته نبي سائين بس ٽن کي سڌاريو. ان جو مطلب ته معنيٰ ولي نبي کان مٿي نه. ڪروڙين ولي ڪر ڪر مصطفيٰ جي قدمن جي مٽي تان قربان. هٿ مٿي کڻي چئو جوان جا ٻچا. هر صحابي نبي جنتي جنتي. هر صحابي نبي جنتي. حضرت ابو سفيان اڃا مسلمان ڪونه ٿيو. زيد بن دثنه کي وٺي آيو، زنجير هنيس. زنجير هڻي پڇي پيو، او زيد! مان توکان هڪڙي ڳالهه پڇان؟ چي بسم الله. چي ڀلا اڄ تنهنجي جاء تي نبي هجي، تون مديني ۾ هجين، تلوار تنهنجي مٿان نه، تلوار مٺي محمد جي مٿان هجي، توکي اها ڳالهه وڻندي؟ صحابيء جي اکين ۾ لڙڪ اچي ويا، روئي ٿو چئي ابو سفيان، اها ته وڏي ڳالهه ٿو ڪرين، تون ڇو چوين نبي هتي هجي، تلوار نبي جي مٿان، پر مان ٿو چوان نبي مديني ۾ هجي، اتي مصطفيٰ کي ڪنڊو لڳي، مون کان ته اهو ڪنڊو لڳڻ به برداشت نه ٿيندو آ، آقا سان ايڏي اسان جي محبت ۽ پيار آهي. عورت هڪڙي آئي جنهن کي بدر احد لڳي، ان کي ڪنهن چيو نبي سائين دنيا تان هليا ويا. روئندي پئي اچي. سائين محمد ادريس ڀٽائي صاحب جو عاشق آ. ٻڌايانس اها وائي پر سبحان الله پاڻ چئي ڪونه ٿو. سبحان الله. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري. اها عورت روئي پئي. ڀٽائي صاحب سسي پنهون جي قصي کي بيان ڪيو آ. ان ۾ ڇا ٿو چوي ته پيو روئي پئي زارئون زار کولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. ڀٽائي صاحب ٻيا سر به سسيء کي گهڻو کنيو اٿس. سسيء جا 5-6 سر بيان. روئي پئي زارئون زار کولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. ڏاڍا جام جبل جاميا مٿان ميگهه ملهار کولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. سبحان الله. سهڻي عبداللطيف جو نالو کڻو اسان جي سنڌ جي سونهن آهي. اديون شاهه لطيف جيميان ستر رکج ستار هولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. مائي جو جنگ ۾ مڙس ويو، ڀاء ويو، پيء ويو. اچي پئي، اچي پئي. اروني، اروني حتي انظر اليه، مون کي محبوب ڏيکاريو مان ڏسانس. چيو مائي تنهنجو پيء شهيد ٿي ويو. چئي ٿي پيء کي ڇڏ. اين رسول الله، ٻڌاء ته مديني جو سائين ڪٿي آهي؟ مائي تنهنجو ور هليو ويو. اسان جي سنڌيء ۾ چوندا آهن مڙس وڃي ته معنيٰ بي واهي. هاڻي ڪا واهه ڪانهي. چئي ٿي مڙس کي ڇڏي ڏي. ٻڌاء مديني جو سائين ڪٿي آ؟ ڪنهن چيو مائي تنهنجو ڀاء هليو ويو. چئي ٿي ڀاء کي ڇڏ. ٻڌاء ته مديني جو سائين ڪٿي آ؟ سرڪار جا جلوا ڏسان. هٿ مٿي کڻي چئو سبحان الله واه. اروني حتي انظر اليه مون کي ڏيکاريو ته مان سائين ڏسان. عشق محبت مديني جي سائين جي هر شي جو ول قال النبي صلي الله عليه وسلم والذي نفس محمد بيده لا يؤمن احدكم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين توهان ۾ ڪير تيسيتائين مؤمن نه ٿيندو جيسيتائين مان مٺو محمد ان کي پيء کان وڌڪ، ماء کان وڌڪ، اولاد کان سڀن شين مون سان محبت ڪري. جڏهن سرڪار جي سامهون اها عورت آئي چئي ٿي ڪل مصيبت بعدک جلل او منهنجا حبيب توهان کان بعد ۾ ڪا مصيبت مون کي پريشان نڍال نه ڪندي. ڇو ته جنهن جو محمد ويٺو آ، تنهن جا ٻنهي جهانن ۾ رب ٻيڙا پار فرمائي ڇڏيا. تاجدار ختم نبوت. جيئن سائين علامه سيف الدين توهان کي چيو پئي ته بابا هاڻي ميلاد ملهائين ٿا، هاڻي ته رد ڪرڻ جي ضرورت به ڪانه رهي، ڇو ته رد تڏهن ڪري جڏهن هو انڪار ڪن، هاڻي ضرورت به ڪانهي، پر ڪي ڪي مڙئي چرپر ڪن ٿا. اسين انهن کي چوندا آهيون بابا هاڻي چرپر جي ڪا ضرورت ڪونهي، الحمدلله اسان کي اڳي ته طعنا هڻندا هئا ته بابا هتي محمد ادريس عباسي ٿو حيدرآباد ۾ ڪري يا فلاڻا سني حيدرآباد وارا ٿا ڪرن، هي ته هندستاني بدعت آ، ٻاهرين دنيا ۾ ڪٿي آ ميلاد، هاڻي نيٽ جو دور آ، حيدرآباد وارو ڏسو دنيا ۾ مصر، موريتانيا، بحرين، اردن، شام، ڪئنيڊا، آمريڪا، لنڊن هزارن جي تعدادن ۾ محمد ڪريم جا عاشق روڊن تي نڪري ڪري يا رسول الله جا نعرا به هڻن پيا ته سرڪار جي آمد مرحبا جا نعرا. لبيڪ هٿ مٿي کڻي لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ لبيڪ يا رسول الله. يا ايها الناس قد جاءڪم برهان من ربڪم انسانؤ توهان وٽ مون رب جي طرف کان برهان آيو. وانزلنا اليڪم نورا مبينا اسان توهان جي طرف چٽو نور نازل ڪيو يا ته ان مان مراد قرآن آهي يا ته خود مديني جو سائين آهي. جيئن قد جاءڪم من الله نور وڪتاب ۾ نور به نبي سائين ڪتاب به نبي سائين. نور ته نبي سائين ٻڌو ته ڪتاب ڪيئن ڇو ته هتي عطف عطف تفسيري آهي واو کان پهريان هوندو آهي معطوف عليه. واو کان بعد ۾ معطوف، جڏهن معطوف معطوف عليه جي تفسير ڪري ته ان کي چئبو عطف تفسير. نور به نبي سائين، ڪتاب به نبي سائين. وانزلنا اليڪم نورا مبينا اسان توهان جي طرف چٽو نور نازل ڪيو، قرآن ڪريم نازل ڪيو، ان قرآن سان نينهن لاء، قرآن کي پڙهه، قرآن جي تلاوت ڪر. نبي ڪريم جي هڪڙي ٻه حديث ٻڌايانو بس پوء هاڻي بس ٿو ڪيان. سائين فرمايو، من قرأ حرفا من ڪتاب الله فله به حسنة. والحسنة بعشر امثالها لا اقول الف لام ميم حرف ولكن الف حرف ولام حرف وميم حرف او ڪما قال النبي صلي الله عليه وسلم فرمايو جيڪو قرآن جو هڪڙو حرف پڙهي ان کي نيڪي والحسنة بعشر امثالها هڪڙي نيڪي ڏهن جي مثل معنيٰ 10 نيڪيون هڪڙي حرف ملڻ تي پوء ٽي اکر پڙهي ته 30 پاڻ فرمايو مان ائين ڪونه ٿو چوان ته الف لام ميم سڄو حرف آ نه الف الڳ، لام الڳ، ميم الڳ، صرف الف لام ميم پڙهي ان کي رب 30 نيڪيون عطا فرمائيندو. ٻي حديث، الماهر بالقرآن مع السفرة الڪرام البررة والذي يتتعتع فيه وهو عليه شاق فله اجران سائين فرمايو، جيڪو قرآن جو ماهر آ اهو سٺن ساٿين سان گڏ هوندو، ڀلن عزت وارن سان، پر فرمايو، جيڪو قرآن پڙهي ٿو پر ٻاتائي ٿو، ويچاري کي زبان ۾ تڪليف آ، ان کي رب ٻه اجر ڏيندو، هڪڙو اجر ڏيندس قرآن جي پڙهڻ جو ۽ ٻيو اجر ڏيندس قرآن ڪريم جي پڙهڻ جي ڪوشش ڪرڻ جو. اهڙي مهرباني. تڏهن اسان جي سنڌ جي سونهن ڀٽائي صاحب چيو، فرمائي ته وکر ڍيرئون ڍير. فرمائي ٿو وکر ڍيرئون ڍير. وهائيندڙ، ويسرا، ڪن، وهائي، وس ڪيو، وکر وڏيء وير، ڪني ڪندي سير، وکر وڪامي ويو. ۽ ڇا ڪيان؟ ايڏيون ٻوڏيون، تڪليفون، پريشانيون. الله اسان توهان کي عمل جي توفيق، اسان جي گناهن کي رب بخشي. فرمائي ٿو سيوا ڪر سمونڊ جي، جت چر وهي ٿو جال، سوين وهن سير ۾، ماڻڪ موتي لال، جي ماسو ملئي مال، پوڄارا پر ٿئي. قرآن سمنڊ. قرآن ۾ اندر ٽٻي هڻ، ٽٻي هڻندي جڏهن قرآن عالمن سان رابطو رک، عالمن کان پري نه ٿي، عالمن سان رابطو رک. علامه ثناء الله پانيپتي لکيو آهي تفسير مظهري ۾، عشق نبي جي ملڻ جو ذريعو به عالمن جو رابطو آهي، عالمن سان رابطو رک، عالمن کان پڇندي مسئلا، انشاء الله تعالي تنهنجا ٻيڙا پار. هيء نعت مان سائين وڏي جي پڙهان ٿو، پوء دعا ٿا ڪيون. جيسين جاري رب شل جاري عشق اوهان جي ۾. جڏهن به مار مالڪ ماري عشق اوهان جي ۾. سڪ ڏي صدقي سهڻو صديق رهيو روزي ۾، رهيو روزي ۾. هٿ کڻجو. عمر سموري ڇڏي گذاري عشق اوهان جي ۾. خليفه ويهه مون وارا، هي مون وارو نئون خليفو آهي. نئون ڪيو ته مان ساڻي جڏهن هري مولوي صاحب. پوء هڪڙو پير صاحب ۽ مريد ويو هڪ جماعت ۾. پير صاحب جي لاء کڻي آيا کير، خليفي لاء وري لسي. خليفي ڏٺو مڙان جا پٽ مون لاء وري لسي. ڇا ڪيئي پير صاحب وارو کير کڻي شروع ٿي ويو. پير صاحب چيس مڙان شرم ڪونه ٿو اچي مرشد جو کير. چيائين سائين مرشد توهان کي نذرانا به ملن اسين کير به نه ڏنو ڇا. سواري خليفو به وارو لامارا پيو هڻي. پياري بلال تي پٿر رکي ٿي گهليون گهٽين ۾، گهليون گهٽين ۾، تڏهن به پل پل پيو پڪاري عشق اوهان جي. ها اهو لائوڊ هلان اهو سوير کان وٺي هڻايا اٿئي مونکي زور وڏا عشق اوهان جي ۾. ادريس ڳائي ڇا گڻ ڳائي اي محبوب مٺا اي محبوب مٺا جاڳو حرم ۾ حاضر ٿي هر واري عشق اوهان جي ۾. يا ايها الناس قد جاءڪم برهان من ربڪم وانزلنا اليڪم نورا مبينا انسانو توهان وٽ برهان آيو، روشن ڪتاب نازل ڪيوسين. وري ٻئي مقام تي سرڪار جي آمد جي باري ۾ فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا اله الا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. توهان به چوندا مولوي پکر ڪڍي ته پوء سبحان الله ڪڍو. سبحان الله. اڃا سائين جي عشق جي هڪڙي قرآن جي آيت ٻڌايانو قرآن قل ان ڪان آباؤڪم وابناؤڪم واخوانڪم وازواجڪم وعشيرتڪم واموال اقترفتموها وتجارة تخشون کسادها ومساکن ترضونها احب اليکم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا. تتربصوا حتي ياتي الله بامره والله لا يهدي القوم الفاسقين. پيء کان وڌيڪ، ماء کان وڌيڪ، ڀائرن کان وڌيڪ، مٽن کان وڌيڪ، هر شيء کان وڌيڪ پيار مديني جي سائين الله سان جهان. انشاء الله توهان اسان جا هتي هتي ٻيڙا پار. الله تعالي سائين محمد ادريس کي برڪتون ڏي. مصر جي ملڪ ۾ ڪي چون ٿا بغداد ۾ هڪڙي يهودياڻي عورت رهندي هئي. ان يهودياڻي جي پاڙي ۾ هڪڙو مسلمان رهندو هو. هر سال ربيع الاول جي مهيني ۾ اهو مسلمان خيراتون ڪري، عرس ڪري، ماڻهن کي ماني کارائي، خرچ ڪري، يهودياڻي مائي پنهنجي مڙس کان پئي پڇي، هيڏي ٻڌو، آخري ڳالهه، چريء کي چور به ناهي، جي چرندي ته پوء وري بيهندي ڪانه. سبحان الله. سبحان الله. عزيز دوست، ان مائيء پنهنجي مڙس کان پڇيو، يهودياڻي، ڀلا هي اسان جي پاڙي وارو هر سال ربيع الاول جي مهيني ۾ ايترو خرچ ڇو ٿو ڪري؟ چيائين، انهن جو نبي مٺو محمد ڪريم ان ڏينهن تي ان مهيني ۾ دنيا تي آيو، ان جي خوشي ۾ خرچ ڪندا آهن. مائي سوچيندي سوچيندي ستي، خواب ۾ نهاري، هڪڙي سهڻي صورت وارو جوان بيٺو آ. پڇي پئي، اهو سهڻي صورت وارو جوان ڪير آ؟ همراهه پيو چوي، ڪان ٿي سڃاڻين؟ نه مان ڪان ٿي سڃاڻان، جيڏو اهو اسان جو نبي مٺو محمد ڪريم آ. اڄ پاڙي ۾ تنهنجو جيڪو ميلاد ٿيو آ، سرڪار اتي آيا آهن. اها يهودياڻي پئي چوي، پر مان ڳالهايانس، مون سان ڳالهائيندو، مون سان ڪچهري ڪندو، مون کان حال احوال وٺندو، ڪي ڇو ڪونه وٺندو؟ سائين پراون تي به مهربان آهن. هن يهودياڻي مائيء پري کان بيهي ڪري چيو، يا محمد، يا محمد، او محمد ڪريم! سرڪار فرمايو، لبيڪ، جي چوانء، جي چوانء. اخلاق جو ڏٺئي، يعني حبيب، ڪلمو پڙهان ته مسلمان ٿيان، ايمان آڻيان. صبح جو ننڊ مان جو اٿي، زبان تي ڪلمو جاري آ. حيدرآباد وارو ڊڄي پئي، متان مڙس مار نه ڏي، متان مڙس گهران نه ڪڍي ڇڏي، متان مڙس مون کي طلاق نه ڏئي ڇڏي. ٿوري دير گذري، ان جو مڙس سامان کڻي آيو. او مائي، هي سامان کڻ، ميلاد ٿا ڪيون. مائي پئي چوي، تون ته يهودي هئين. چئي ٿو، يهودي يهودي نه چئو، جنهن نبيء رات توکي ڪلمو پڙهايو آ، ان نبيء رات مون کي به ڪلمو پڙهائي مسلمان بڻايو آ. سبحان الله سبحان الله هٿ مٿي کڻي سبحان الله. ظاهر آ مجاهد ائين. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ حيدري نعري تحقيق حق چاري. ميلاد وارن تي به مهربانيون پر جيڪي ميلاد جي باري ۾ سوچيندا انهن تي به ڪرم، انهن تي به عنايتون. الله سائين محمد ادريس کي وڌائيندو، برڪتون ڏيندس ٻنهي جهانن ۾. هن فقير جو عرض ڪرڻ رب قبول ڪري. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. ماشاءالله.